أب إثيوبيا حاجة منجستي غيريو زبل چمچمتا كم أون أديس أبان دريدوان انتاين كونا تحاسب لنزلو زبل چمچمتا يمالتيو كم زي حدا نجر تزريب الله نزقو دايزي مسارت غيرو بعد سولو ميديا حدا نجر تجزيه توديو أو أديس أزلهم إرتراويان وصو تتنقعو نفسهم مدحنو زبل صوعد كي أغرب الله بغامي جميرو متقو دايزي مالت انتاي حيزوم زبل كم زلو خوينو التحباباري كوماند برجيد محمد إثيوبيا داويت يبراه أب فانا تلفزيون قريبو مالتيو أبزهابو قال محدث أزيو فولي مزارب زعبا كوينو أب ناي استفالاليونا إثيوبيا ميدياتات مالتيو يسمع له مزيدة تحيزو أب تجري كلت زقفوا زلوا حيلتات نب أسمران نب تسني يوصلوا خمس زلوا زرب زل حبريت على حق دي حاسوت كنت أري إناوي كأخن زرار ولا خنسمع ويقوم مالتيو قلنا زقود دايزي خا أب برخات تجري وريدهم أتوم أب تلفزيون رئيو نبرنا سبات لعليهم تصدق إلا سماعات يقوم قلخت موتور لكم وزت زبلوا كم زلوا يقصروا له مالتي زيهم كلهم تتحيزهم دمر مربينا نعمنا له مع أنت قداي حيزنا لكم قريبنا لنا بزحات استوهالون زبهالون قدايات ونعمنا له مع أنت فيديو تسمعوه منكم ناس channel زي حدش تنحر أخوينكم سبسكرايب مقباركم أي ترسعكم لكم يزدلي نبارات نحر أخوينكم هنات أي رئيته زنبولكم ساعات وصيح له صوصنا رئيته تاتكم ببيه يوحنس أصلهم halfway كبر قليس أولو halfway I don't know halfway ما أخل من قدي كبر قليس أولو يوناس أمها ديو يوناس MHA منجورينو قفايل لنت بلالا كالحو حتى الله ديها زبل درئيتو اللو مالتي يوناس حوي أنا ونقري من إيزولو كوم إيو ناتي حتون كوينو مالتي مولو هايلو لايك جيراتو الله مريم نور حسين ازي شفتا ددغبوزو دقها سوا وسيدو يقصر لك او جبا زول ገንዘብ حاو إلي فقدلك ناتو دصبصبولو ديبلو قدم 10 عامات وسيدو عقنو رغاو عيلكا 5 طرح يفقدك او تسلفك وعيلك مالتي من محدارو ديم محايش حزب زچنق ገንዘብ محاز اب إلكا صبو ايكونن اب بانك اتيخا واغ حنتي كشاط افطراي كفقدلك ارما دخنت قال زخونه من محدار غانين برخا مسط حزب برودو ناي تግራይ حاسوتسي عين دفون ناي إرترا اغباب صبو غيروم ايتمهارون اب إرترا غفف قتل قتل بيلوم زربا يلن حديث كون ولا دم حرو ايبلو خان مالت واقع يقول نير هو الأمر كم زي يزبليو بصرون حجونكم بروئي مالتيو بروئي نايس وقت مالت بزعبة سوات أي زاربين الناس تسوون انقلملن مرد أي زاربين كبل درجة تزاري وصل زلم نايلو معنت فيديو كن رخوينا مالتي نظام رئي تزهبكم من النبوم الأخم بتعمي يغني اللي كبرتي هذا اللي قبلكم يزدلن نخلهم تينكيو يغني اللي مالتي قرم نعمنا لهم عن فيديو لما حيزكم أبنا لهم عن فيديو كابن نريهم سولو ميديا حيزوهم كازمت وقعتات بوزي كنجمرينا انتهي المبالدليو حضريتا نتوم اب إثيوبيا زلكم كلكم إرتراويان التناجيرو ساعات اندقربه يخيد سلازلو توحيدكا اب مجمارو طرح زي كونس اب نايجيرو ساعات يدول سلازلو بقطو كاب إثيوبيا خوصو لتقول مجدتات حسو مسو كتبلو بزقاقامي ملختنا نمحلالف صباحن دو دمسيكم كمنان لسانايكم كمنان زبل نقرات نخيمت منقسي إثيوبيا يترفنا حد سبتك سيانزروش منقس سلازي زي نقر كيمتاكم نحنا دمسيكم كمنان قل كيتولو وصو يزبل تحابري تازي من الوقت زسومعن تلقوا اي فلتنا نكساب حجي نحنا سمعنا يقول دايلن قن السخاء وصو يولكم الله بخمي سمعوا انتاي فولي حابريت الله يخون قل زبل ابقصال خونتات 0 ساعات اخيلو وزت زبل سلازلو ابقصال ساعات قل نقر كجمري خيلي زبل سقاتنا مفرارحن حوسي تزاريبو زلو مالتيو نت غداي زي كنريو نخونا نابيك انكو صوصي بلالو ابلي بيريم كوصو ايقبلني يلا مالتيو دو افريكا ديم كودو ايقبلني تبللا سدتنياتات سلازي نابي ام كوصو ايفلطن موصو تزلوم كا قديموم كوصو مخال نيرم سحجي وصيهم كوصو ديما يكوصون بتعم عزيز قرم غداي مالتيو لعلتي دي صادق امصالي
تنتان بوليتيكا تسفاي تادسة مسحان ريجمنت أرمي سالسان سلسان زنورة صانحيتيو كم زيلو زاروهم زلو تسمعت كأت تقوني إنهم ديو مسجد تخر زلها جنة كأتي الغنجها الساعات قادر زلها استايدي لها هزوها سلام كونترا رجع كما هذا حشي صادق أمثال لك هذا مدري زاوية كافتبوها أنتو زنقر كان حسرت شو حتى عملت بريتا وقارسي استقعد لي خلنا علي صادق أمثال لي كما هذا حشي مني نقرن كما هذا بلا صادق أمثال لي يلن حتى تقعد لي سها حساب زي تسرع نهزبها كتبل تح واقع تخفل عمن قصة سمعت زي نقر كتبين زي تبني كما هذا لا ويني نقرن ومو بزعوا صدق ጉዳይ ክንዛረብ ከለና ዝተጋደለ ይጸድቅን ዘይተጋደለ ይጸድቅ ወዘተ ዝብል ነገር የለን بزعوا ምግዳሉን ክንዛረብ ከለና አየናይ ገድሊ እዩ ዓለማዊ ገድሊ ድዩ መንፈሳዊ ገድሊ እዩ ገድሊ ዝበሃል ነገር ከም ዘሎ ንፈልጥ ኢና ተጋዳላይ ማለት ወይ ከዓ ገድሊ ዝብል ካብ ወፂ ብስሩን በመሰረቱ ተቃል ቋንቋ ትግርኛ ካብ መንፈሳዊ ገድሊ እዩ ወፂኡ ገድሊ አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ገድሊ አቡነ አረጋዊ ወዘተ ዝበሃል ነገር አሎ ንሳቶም ብምንታዮም ተጋዲሎም ጠበንጃ ሒዞም ጎዞም ሒዞም ወፂኦም ቦምብ ተኩሶም አይኮነን ዘይኮነ መንገዲ ምዚ ምትሓዝ አላይ አይኮነን ንሳቶም ዝተጋደሉ ብጾም ጾሎት አባዕቲ አበረኻ ኸይዶም የማናይ ኢድካ የማናይ ገጽካ ጽፋዓካ ጸጋማይ ሃቦ እናበሉ ብናይ ኢየሱስ ክርስቶስ ሞዴል ማለት ወይ መርአያ ብምግባር ናይ በዓል አባ ናይ መነኮሳት መራሕ አለው ማለት እዩ ንሳቶም ናይ መነኮሳት አቦ በዞም ናይ መነኮሳት አቦ መሰረት ብምግባር ማለት እዩ ገድሊ ከምዚ ጀሚሮም ናይ በረኻ ገድሊ ማለት እዩ ናይ በረኻ ገድሊ ክለኩም ከለኹ ጾም ጸሎት ብሕትውና ገለገለ ዝበሃል ማለት እዩ እዚ ከምዚ ዓይነት ገድሊ ናይ መነኮሳት ገድሊ ከዓ ካብ ኢየሱስ ክርስቶስ ዝመጸ ካብ ነቢያት ውን ከም በዓል ኤልሳ ኤልያስ ገለዛ ኣመሰሉ ኣብ በረኻ ዝነብሩ ነበሩ ድሓር ውን ኢየሱስ ክርስቶስ ካብ ዘጠመቀ ዮሐንስ ዝመጸ በዓል ኢየሱስ ክርስቶስ ውን ገዳም ቆሮንቶስ ዝበሃል ቦታ ዝኸደ ድሓር ከዓ ማለት እዩ አስቄጥስ ዝበሃል ናይ ገዳም ግብጺ ካብኡ ዝመጸ እዩ ማለት እዩ ኣብዚ ብዙሓት ናይ መነኮሳት አባ ዝበሃሉ በዓል አባ እንጦንስ ነይሮም ሕጂ ስሞም ዘኪረዮም ካብዚኦም ይመጹ ማለት እዩ እዚ ገሊ ንስኻ ጻድቕ ኢኻ ትጋደል ዘለኻ ዝብል ቃሉ ውን ምዝየት ተሓይዞም ብለንድ ገይሮም ነቲ መንእሰይ ንምስባኽ ከምዚ ይጥቀሙሉ ኣለዉ ንስኻ ዘይ ተቃለ ንስኻ ዘይ ጸደቅካስ ካሊእ መን ይኽጸድቕ መጽደቃይን ምሕጠያይን እዚ ተጋዳላይ አይኮነን ወይ ከዓ እዚ ፖለቲከኛ አይኮነን አምላኽ እዩ ክጸድቁ ዲዮም ዘይ ክጸድቁ ተግባሮም ይዝወስኑ አመንክስ ሰማያት እዚ ክጽበየን ኢዘይትብል ይብለሎ ታኾይኑ ዘይጽበዮም ክጽበዮም ይኽእል ከም ተግባርካ እዩ ኣብዚ መሬት እዚ ትቃልስ ስለ ዝነበርካ አንጻር ሻዕቢያዶ አንጻር ገለ ሳምቲንግ ዶ እንዳበልካ ማለት እዩ 45 ዓመት ኣብዚ መሬት እዚ ስለተመላለስካ ከምሕረካ ዝብል ዝኾነ ይኹን ዓይነት ነገር የለን አንጻር ወጻዓን አንጻር ሰላምን አንጻር ፍትሕን ምቅላስ ኦፍ ኮርስ ዋጋ ኣለዎ እዩ ወጻዓ ማለት ንብዙሓት ሰባት ጥብቅና ክትቆመሎም ከለኻ ማለት እዩ ትዝብሎም ዘሎ ስብከት ግን ብፉሉይ ስብከት ገለገሊኦም ውን ብደንብ ማለት እዩ እዝኒ ሂቦም ብትኩረት ሰምዕዎ ዘለው ንሕና ንመውት ዘለና ንመንግስተ ሰማያቲና ዝብል አካይዳውን ምናልባት ወይ ቅዱስ ኩይናት ከምዚ መስቀለኛ ኩይናት ለዝነበረ ክሮስ ገለ ዝበሃል ነበረ ከም ዓይነት ቅጥዕ ክትሕዞ ደልዩ እንተ ኮይኑውን አና አይፈልጥን ማለት እዩ ከም ዓይነት ክትሕዞ ተደልዩን አይፈልጥን ብዙኾነ ግን እስኻ ዘይጸደቅካስ መን ክትጸድቕ እንዳበለ ፕሮፓጋንዳ ናይ ምስራሕ ስራሕ ይሰርሓሎም ዘሎ ማለት እዩ ኣብ ልዕሊኦም ከምዚ እዩ ገዛ መንግስት ብልጽግና ይብል አንድ አፍታ ማለት እዩ ሕጂ ኣብ አዳማ ከተማ ኣብ ዝነበረ አኺቡኡ ብምስጢሪዩ ታኪዮም ከም ዝነበሩ ብይፋ የተረጋገጸን ይዝብል ግን አዲስ አበባ ድሬዳዋን ዝበሃላ ናብ ክልል ቀየራ ማለት እዩ ክልል ክኾና ናይ መሬት ምምሕዳርን ፖሊሲን ክቀየር ማለት እዩ ስርዓት ካብ ፓርላሜንታዊ ናብ ፕሬዚዳንታዊ ክሰግር ፓርላማ የለን በቶም እቲ ፕሬዚዳንታዊ ስርዓት ከም መሓድሮ ምዃኑን እዚ እንተገይሩ ድማ ማርሽ ቀያሪ ለውጢ ማለት ማርሽ ዝቀየር ለውጢ ክኸውን ይኽእል ዝብል ትጽቢት ይግበር ይብል ኣሎ እንታይ እዩ ክኸውን ሃፕን እንታይ ክገብር ይኽእል ይመስለኩም ኣነ ከም ዝመስለኒ ምናልባት ነዞም ማልታይ ኤትኒክ ግሩፕስ ዘለዎም ከም በዓል ኢትዮጵያ ዝኣመሰሉ ከም በዓል ህንድ ዝኣመሰሉ ምናልባት ውን ፕሬዚደንሻላዊ ስርዓት ናብ ምንታይ ክኸይዶም ይኽእል ዝብል ብጣዕሚ ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ግምት እዩ ዘሎ ፌደራላዊ ስርዓት ሓደ መማርጽ እዩ ምክንያቱ ብዙሕ ምዃን ኣብ ፌደራላዊ ስርዓት ይከኣል እዩ
ምክንያቱ ንናትካ ባህሊ ክትንጸባርቕ ንናትካ ርድኢት ክትዛረብ ንናትካ ሓሳብ ንናትካ ኦቶኖመስ ዝኾነ ሪጅን ክህልወካ ሳምቲንግ ገለ ይኽእል እዩ ፕሬዚደንሻላዊ ስርዓት ከዓ ኣብ ዝኾነሉ እዋን ሓደ ፕሬዚደንት ክህልዩ ሴኔት ክህልው እዮም ማለት እዩ ኣብ ክንዲ ቤት ትምህርቲ ወከልቲ ህዝቢ ከምቲ ናይ ኣሜሪካ ንድሕር ኮይኑ ድምፂ ምናልባት ሓደ ፕሬዚዳንት ተዳልዩ ንከምዚ ገበሩ ሕጂ እውን ኮሆም እንዲ ግን ከምዚ ገበሩ እንተይሉውን ወሳንነቱ ክሳብ ክንዲ ዝኣክል ብፍላይ ግን ነዘን ከም በዓል ኢትዮጵያ ዝኣመሰላ ማልታ ኤትኒክ ግሩፕስ ዝበሃል ፕሉራሊዝም ወይ ከዓ ብዙህነት ዝበሃል ኮንሴፕት ዘለዎን ዓድታት ይኸውን እንዳይከውንን ኣብ ከይዲ ዝረአዩ ዝኸውን ማለት እዩ ስለ ስርዓታት ክመፅኦም ሓድሽ ስርዓታት ነናይ ባዕሎም ክተኽእሉ እዮም ማለት እዩ ከምዚ ይበሃል ኣሎ ከምዚ ሰሚዕና ንሕና ንስኻትኩም ክትሰምዑ ወይ ኢልና ሕጂና መፂና ማለት እዩ ነትና ኢሎም ማዓንቲ ጉዳይ ሰበር ዜና መቅረብ የሚችለው የፌዴራሊዝም ስርዓት ይፈርሳል ተብሏል። አንቀጽ 39 ይሻራል። አንቀጽ 40 አንቀጽ 49 አካባቢ ያለው የድሬዳዋና አዲስ አበባ ከተማ ድሬዳዋና አዲስ አበባ ልዩ መስተዳድር ሳይሆን ክልል ሆኖ ይቀጥላል ክልል ይደረጋሉ ብሏል። እሺ ብድሕሪኡ ነገራት እንታይ ክኾኑኹም ዝኽእሉን ካልእ ጉዳይ ክመጽእ ማለት እዩ ናቕፋ ፕሬስ ስትራቴጂካዊ ምሕዝነት ህዝብታት ኤርትራን ትግራይን ኣብ ዝለዓለ ብርኪ በፂሑ ላዕለዎት ኣዘዝቲ ግንባር ኣዘዝ ሰራዊት ኤርትራን ኣብ መንጎ ትግራይን ዝጸንሕ ዘሎ ዝምድና ንምዕማቕ ተራኺቦም ኣለዉ በሊሕ መላጸ መሪሕነት ሻዕብያ ይኮነን ዶ ንሽጣራ ኢትዮጵያውያን ተጋሩ ንሽጣራ ሓያላት ሃገራት ተጸቢቑ ዝግንዘብ ምኩር መሪሕነት ብምዃኑ ኣብ ዝናይ ኣማውትና ዕድመ ጃንዳ ብልጽግና ከይተጸንበር ሓንቲ ቁምቡላውን ተኽከየ በለ ሪሞት ኮንትሮል ገይሩ ይቋጸሮ ኣለዎ ዘተገለ ዝብል ናይ ናቕፋ ፕሬስ ተህዲድ ኣብ ፌስቡክ ፖስት ካብ ዝግበር ዘሎ ጉዳይ ሒዘልኩም መጽእ ዘለኹ ማለት እዩ ምናልባት እውን ንሓንሳብን ሓዋሩን ኣዝዮም ከበድቲ ዝበሃሉ ውሳነታት ክውሰን ይኽእል እዩ ሶ ሕግታት በቢ ዝወጽሉ ይወጽሉ ክልተ ኤክስትሪም ሕግታት ወጽዮም ኣለዉ ሓደ ሕጊ ኣብ ትግራይ ወጽዩ ኣሎ ማለት እዩ ሓደ ንዓርሱ ዝኸኣለ ሰብኣውነት ኣብ ማእኸል ኣብ ግምት ውሽጢ ዘእተወ ጥራሕ ዘይኮነስ ኣዝዩ ብጣዕሚ ጨቋናይን ከቢድን ናይ ሞትን ዶ ናይ እስር ዶ ናይ ገለ መልዓመታት ናይ ዘይተኣደነ ምክንያት ናይ ዘየብሉ ዝኾነ ይኹን ነገር መቕጻዕቲ በይኖ ጽዲቆ ኣሎ ማለት እዩ ሶ ከም ዓይነት ሕጊ እንድሕር ዳ መንግስቲ ኢትዮጵያ ብተመሳሳሊ ንሱ ወጽኡ ተጽዲቁ በቃ ብድሕሪኡ ወዓል ሕደር ኣብ ዘይብሉ ማለት እዩ ዓዲ ናብ ካልእ ነገር ተቐየረላ ማለት እዩ ሶ እቶም ሕግታት እንታይ ክኾኑ ይኽእሉ ዝብል ግምታት ኣንጻር ነቲ ወፂኡ ዘሎ ሕጊ ዝኸውን ከም ምዃኑ ምናልባት እግምት ኣነ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ብሓይሊ ዝተገፈፉ መናእሰይ ደቂ ትግራይ ናብ ኤርትራ ተሰነይ ናብ ዝበሃል ከባቢ ይውሰዱ ምህላዎም ተረጋጊጸሎም እሙናት ምንጭታትና ከም ዝሓበሩልና ኣብዚ ሕዚ እዋን ኣብ መላእ ትግራይ ብሓይሊ ዝግፈፉ ዘለው መናእሰይ ኣብ ዝሓለፉ ዓመታት ኣርበኞች ግንባር ዝበሃሉ ዕጡቃት ይስልጥንሉ ናብ ዝነበረ ከባቢ ተሰነይ ዝርከብ ማእኸል መሰልጠኒ ኤርትራ ተወሲዶም ኣለዉ እቶም ዝተገፈፉ መናእሰይ ብለይቲ ስለዝተወሰዱ ናበይ ይኸዱ ምህላዎም ከም ዘይፈለጡን ኣብ ኤርትራ ተሰነይ ምህላዎም ምስ ረጋገጹ ግና ናብ ሓያሎ ጭንቂ ጥሒሎም ምህላዎም ምንጭታት ሓቢሮም ስለዚ ዳሞራ ይሕያ መሰረት ጌርና ዘቕረብናዮ ወይ ከዓ ካብናቱ ቻናል ዝወሰድናዮ ካብናቱ ዘረባ ዝተወሰደ እዩ ጋዜጠኛ ዳሞራ ይሕያ ማለት እዩ ኣብ ዘቕረቦ ጉዳይ ከምዚ ይብዘዶ ናብ ተሰነይ ይውሰዱ ኣለዉ ይብል ኣሎ ክሳብ ክንደይ ዝኣክል ጭብጢ ካብ ውሽጢ ዓዲ ካብ ተሰነይ መን እዮም ጽኢሉ ሓበሬታ ኣብኡ ብጭንቂ ምህላዎም መን ይዛረብ ኣሎ ኣይፍለጥን ግን ከምዚ ኢሉ የቕርቦ ኣሎ እዚ ፕሮፓጋንዳ ማለት ናይ ሓሶት ወረድ እዩ ቤላቤሎ ድዩ ወይ ሓቀኛ ጉዳይ ኣይ ተፈለጠን ከም ዝብሎ ዘሎ ኢልና ዘቕረብናዮ ሓበሬታ እዩ ማለት እዩ ምንጩ ንቀጽል ኢና እሺ ናብዚኣ ድማ ክንሰግር ኢና ዝገፍዎ ዘለው ገለገሊኡ ክስልጥን ድዩ ወይስ ምስ ኤርትራ በዊዞም ድዮም ከምጽዎ ናብ ኤርትራ ዝኸይድ ሕሳቶም ብሓይሊ ድዮም ዘሰልጥንዎ ኣብ ኣኼድካ ወስየላን ሞሊኡ እውን ክወፅእ ይኽእል ኣብ ኣትዮም እዮም ዝእሽግዎ ዘለው ድሓር ሓዊሶም ምስ ሻዕብያ ድዮም ከእትዎ ያው መዝሐል ጥይት ክገብርዎ ማለት እዩ የአስመራው ስርዓት የአፍሪካ ቀንድ ስጋት ነው ሲል የኤርትራ የለውጥ ኃይል እንቅስቃሴ ግንባር የኢትዮጵያ ኮማንድ አስተባባሪ ወጣት ዳዊት ይብራ ገለጸ። በቀይ ባህር ጉዳይ ላይ ኢትዮጵያና ኤርትራ የጋራ አጀንዳ ያላቸው ሀገራት በመሆናቸው ለጋራ ተጠቃሚነት በአብሮነት መስራት ይጠበቅባቸዋል ብሏል። ሓቢርና ክንሰርሒና ዝብል ዘረባ እዮም ጽይ ዘሎ ማለት እዩ ዳዊት ይብራህ ጽምዶ ሓይሊ ጥፋኣት እዩ ወይ ከዓ ምትኻብ ሓይሊ ጥፋኣት ብዝብል ገሊጽዎ እዚ ይቅርታ ብኢቲቪ ማለት እዩ ዝቐረበ ፕሮግራም እዩ ወይ ከዓ bbc.et ዝቐረበ ፕሮግራም እዩ ብጠቕላላ ከም ዘሎ ቅድመ ፋናይለኩም ነይረ ትሕተት ንሱ ኢንተርቪው እዚ ዘሎ
በአግባቡ ግን ሰምዕዎ ማለት እዩ ዳዊት ይብራህ ዝተዛረቦ ከምዚ እዩ ዝበሃል ነገር ትክክለኛ ህዝባዊ ጽምዶ ይኮነን ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ብፍላይ ካብ ዞባ ቀርኒ አፍሪካ በቀይ ባህር በተለይ ደግሞ በአፍሪካ ቀንድ አካባቢ ደህንነት ዳዊት ይብራህ ማለት እዩ ሓላፊ እኩ የተጠበቀ ሰላማዊ ኢትዮጵያ ሓላፊ ኮማንድ ኮይኑ እዩ ማለት እዩ ተፀውዒ ዘሎ ኣብ ናይ ብርጌድ ንሓመዱ ኮማንድ ወይ ከዓ መምርሒ ብርጌድ ንሓመዱ ጠቕላላ ሓላፊ ዋና ሓላፊ ኮይኑ ወይ ከዓ ተፀዋዒ ማለት እዩ ወይ ከዓ መራሒ ዝኾነ ዳዊት ይብራህ እዩ ናብዚ ናይ ኢቲቪ ቴሌቪዥን ቀሪቡ ተዛሪቡ ዘሎ ንሳቶም እውን ብዙሓት ንዕኡ መሰረት ገይሮም ወይ ከዓ ሪፈር ገይሮም እዮም ተዛሪቦም ዘሎ ሶ ዳዊት ይብራህ ዝተዛረቦ ዘረባ ብደንብ ጌርና ክንትንትኖ ከለና ኣብዚ ጽምዶ ዝበሃል ሓይልታት ተኣኪቦም ዘለዉ ሓይልታት ክውገዙ እዩ ዝግብኦም ምክንያቱ ንህዝቢ ትግራይ ንጥፍኣት እዮም ሰርሑ ዘለዉ ዝብል ሓደ ርእይቶ ኣለዎ ሓቂ ድዩ ሓሶት ንስኻትኩም እውን ናይ ባዕልኻትኩም ርእይቶ ክትገድፉ ትኽእሉ ኢኹም ኢለ ይግምት ዲሞክራሲያዊና ልማታዊ መንግስት እንዲፈጠር ከተፈለገ የአካባቢው ሀገራት በተለይ ደግሞ በኢትዮጵያና በኤርትራ መካከል ትብብር እንዲኖር ያስፈልጋል። ኤርትራና ኢትዮጵያ በታሪክ አጋጣሚ ነው ሁለት ሀገራት የሆኑት። ይሁን እንጂ በቀይ ባህር ጉዳይ ላይ የጋራ አጀንዳ አላቸው። ለጋራ ተጠቃሚነቱ በጋራና በትብብርም ነው መስራት የሚገባቸው። ሓራይ እዚ ምስ በልና ናሽናል ኢአር ኢንትረስት ማለት እዩ ናሽናል ኤሪትሪያ ኢንትረስት ብዝብል ሓደ ዝፍለጥ ወድዓዊ ዝኾነ ናይ ዓዲ ፔጅ እዩ ማለት እዩ ኣብዚ ጉዳይ ከምቲ ንሳቶም ዝብልዎ ማለት ብዙሓት ሰባት ሓርበኛታት ኣይንገርን ድዩ ዝተሰውኡ ሓርበኛታት ብዛዕባ ኩናት ትግራይ 20 ፕሬዘንት ማለት እዩ ኣብኡ ዝተሰውኡ ኣይዝረብኒ ገለ ዝበሃል ዘረባ ኣሎ ኣብ እዋን 20 ሰነ መስዋእቲ ብፆቱን ንህዝቢ ከርድእ እተኮይኑ ከምዚ ክገብር ኣለዎ እዩ ዝብል ከምቲ ንሳቶም ዝበልዎ እዩ ንሻዕብያ ትንፋስ ክሃብካ ምውጋእ ንዑ ታርቡና ኢሎም ንሓይልታት ትግራይ ድሕሪ ምግምጋሞም ሓይልታት ምክልኻል ኤርትራ ብማሕበራት ወታደራዊ ስልያ ወኪል ሃገራዊ ድሕንነት ኣቢሉ ቅድሚ ዝኣገረ ዝረኸቦ ጥንሲ ሓሳብ ናይቲ እከይ ፍሕሶ ብንቕሓት ተገናዚቡ ንሱ እውን ትንፋስ ከይሃበ ንስርዓት ብልፅግና ኣብ ስሩዕ እሽኑ ከይቀበረ ኣብ ዞባና ዘሎ መጋበርያ ስርዓት ከይተበጣጠሰ ካብ ተልእኹኡ ክምለስ ኢልካ ዘይሕሰብ እዩ 5 ዓመት ይውሰድ ክንድኡ ይድገም ድማ ተወሳኺ ዋጋ ዝሓትት እዩ ኣብ ቅድሚኡ ክሳብ ዘሎ ብዛዕባ ምንጋር ስዋኣት ዝህቦ ከሉ ስነ ሞገት ኣይክህሉን እዩ ዝብል ርእይቶኦም እዮም ፖስት ገይሮም ዘለዉ بخالي بهلا بحصيرو اتي مخنيات جاندا ويانن جاندا واشنطن دي سي زنبره ناب جاندا بلصغنا ناب زبل يتقيرو زلو سلازي زلا عالم ازوم سوات بزعبهم اي زربكانيو بخالي بهلا خمزا قال عفار زولت يلقى صباح الله يلوم يبلخا تخيل صباح لقى حيلن بزبل لكم تحزوا مالتي سوات مع ذا خزارب حجون كن وسخينا وسخنا انا خنزارب تخيلو دحراي مسوسخا كالي جاندا خمصي مالتي سو شعي نغركم بزي لا نحزو سرعة قرف نتوم اب اثيوبيا تسول على 50 شيء زغون ايرتراوي زغات نسدرا بيتهم كم زيرد وقعو غيرو كلاتنا نفولت اينا اكل تشحن 22 سرعة قرف نهزب ايرترا اب زي ملكوتو كويناتنا اثيوبيا بمتاو على 50 شيء زغون ايرتراوي منسيات عبيتين عاشو دكنسيو قداي عرر كم زغون غيرومي دون اجن سرعة قرف دهر حجي ازوم اب كوينات تግራይ ዝሞቱ ንስድራይቶም ክነግሮም ከም ዘይኮነ ብወግዓው መንገዲ ሓቢሩ ኣሎ ማለት እዩ ኩላና ንፈልጥ ኢና ስርዓተ ግረፍ ናይ ወግዓን መራሃው ዝሓናሉ ዘይወግዓው መራሃው ዝሓናሉ ማለት እዩ ስለዚ ሎማዓልቲ በዘን ዘይወግዓው መራሃው ዝሓን ናሽናል ኢንትረስት ዝበሃል ብዛዕባቶም ኣብ ትግራይ ዝሞቱ ወይ ከዓ ዝተሰው ድሕሪ ሕጂ ሕቶ ይትሕቶቱ ምክንያቱ እቲ ዕላማ ስለ ዘይተወደ ንሶም ብሕጂ ኣብ ትግራይ ኣትዮም ዝስው ምስኣቶም ሕቢርና ኢና ንህዝቢ ነግሮ ይብላሎ ማለት እዩ ዝጽሑፍ ብቐጥታ ክንበልኩም ኣነ እንታይ ግን ዝኽእል ግረሚዩ ማለት መልስነቶም ጸጊዮም ዝብሉ እቶም ኣብ ስደት ዘለኹም ስነ ጥበባውያን ከዓ ከምዚ ትርጉም ዘለዎ ስራሕ ስርሑ ዝብል እዩ ጽጋብ ግዲ ብጽጋቡ ደበለት ኣቶም ሰባት ትርጉም ዛናይ ለዘበል ጽጋብ ኮንፍላስ ኢናያ ዝጸገበ محسብ መከራ ዘይመርጽ ዝጸገበ ናርአን ላሰምዐን ናጸላም ዘይምራሕ ዝጸገበ ክነብር እንበርክ መውዝ ዘይደል ሄለን ጓለይ እሞዝ ብጅምላ ተተጓሕጉ ዓዲ ገዲፉ ዝወጽእ ዘሎ መንእሰይሲ ጸጊቢ ማለት ዲ ድሓን መን ጸጊቡ መን ሓሲምዎ ፈላጢ ዝፈልጦ ወይዘሮ አዳነሽ በርሀ ወልደ ሐዋርያት በሃል ናይ ኢሳያስ ያሲን ማለት ያሲን ወደ ዓረብ ምዃኑ ትፈልጡ ኢኹም ኢሳያስ ኣፈወርቂ ኣቦ ይኮኑን ምስ ሞትኩሲ ኣብ ዓደይ ዓድዋ ቅበሩን ኢላ ተናይዛ ስለ ነበረት ቶም 9 ደቂ ኣሜሪካ ነበሩ ሒዞምዋን ኣስመራ ከምጥበላ እኳ ተኣተዉ ብቱና ተናዘዞ መሰረት ኣብ ኤርትራ ከይትቕበር ብሽርሒ ድራማ ተሰሪሑ ለይቲ ብፀለማት ሬሳ ሒዞም ኣብ ዓድዋ ከም ዝቐበርዋ
ህፁፅ ናይ ብሓቂ ትኩስ ሓበሬታ በፂሑና ኣሎ ማለት እዩ እዚ ዝገብር ዘሎ ከዓ ኢሳያስ ያው ትፈልጥኹም ዓድዋ ምዃኑ ተደጋጋሚ ነገርናኩም ኢና ኤርትራ ከም ዘይኮነ ትፈልጥኹም ንህዝቢ ኤርትራ ከዓ ከመይ ይፀልእ እንታይ ይገብር ኣለዎ ትፈልጥኹም ማለት እዩ ሓራይ ሓቂ ዲ ሓሶት ኣይተፈለጠን ማለት እዩ ናይዚ ዶክተር ዘረባ እዚ ዶክተር ሕጂ ከምዚ ገይሩ ከም ዘቕበራን ምሸት ለይቲ ሒዞማ ከም ዝመፁን ይዛረባ ኣሎ ለይቲ ሒዞማ ድም መፅኦም ኣይነበርና ነይረኣናን ህፁፅ ሓበሬታ በፂሕና ኣሎ ይብል ኣሎ እንተኮይኑ እውን ኦኬ ማለት ሓደ ግዜ ቅንዕና ዘለዎ ዘረባ ክንዘራረብ ክንፍትን ኢና ማለት እዩ ዓድዋ ብመሰረታታ ከተማ ርኢና ያለና ምንም ዝተፈለየ ነገር ዘለዋ ከተማ ኣይኮነትን ካብ ካልኦት ከተማታት እሲ ብፍሉይ ዝወቀበት ወይ ከዓ ብፍሉይ ኣሰራርሓ ዝተሰርሐት ንኻልኦት ከተማታት ገዲፋተን ዝኸደት ኣይኮነትን እቲ ኣብቲ ከባቢ ዝርከብ ህዝቢ እውን ፍሉይ ናብራ ዝነብር ወይ ከዓ ብፍሉይ ማዕርግ ብፍሉይ ደረጃ ተኸቢሩሉ ዝነብር ኣይኮነን ካብቲ ከባቢ ዝወፁ ምናልባት ዓሌት ሳምቲንግ ገለ ቆፂሮም ዝጠቕሙን ዝጠቃቐሙን ሰባት ክህልው ከም ዝኽእሉ ይፍለጥ እዩ ኦኬ ማለት እዩ እዚ ከዓ ኦኬ ክብለኩም ከለኹሲ ክንቅበል ኢና ማለት ዘይኮነስ እዞም ሰባት እዚኦም እዮም ከምኡ ገይሮም እምበር ምስቲ ህዝቢ ዘራኽብ የብሉን ሓደ ግዜ ብውልቀ ዓዲ ሹም ክንፅውዕ ከለና ደቂ ዓድዋ ከምዚ ኢሎም ንብል ኢና ማለት እዩ ካብኡ ስለ ዝወፁቶም ሕማቕ ዝገብሩ ዘሎ ወይ ካቶም ዝጠቃቐሙ ዘለዎ ንምጥቋም ዝኣክል ከምኡ ክትብል ትኽእል ኢኻ እንተኾነ ግን ህዝቢ ዓድዋ ስለ ዝኾነ ጥራሕ ዝኾነ ይኹን ካብ ዓድዋ ተወሊዱ ስለ ዝመፀ ተጠቃማ እዩ ዝብሎ ኣነ ሕጂ ደቂ ዓድዋ ይፈልጥ ኣለኹ ግን ዘይተጠቐሙ ዳኹ ከምዚ ከማይ ከዓ ዝፈልጦም ኣለኹ ዝፈልጦም ማለት እዩ ብእከለ ለሽሞም ፅውዖም ሶ እዚ ከምዚ ዓይነት ኣዘራርባ ናብ ምንታይ እዩ ክወስደና ዳሕራይ እቶም ዓድዋ ናብ ሓደ ህልኽ እዩ ክወስዶም እንታይ ናብ ዝብል ሓሳብ እዩ ክወስዶም እዞም ካልኦት ተጋሩ ተጠቒሞም እዮም ዝብሉና ከይተጠቐምና እንዳሃለና ከምቲ ኢትዮጵያውያን ተጋሩ ብምልኦም ሃፋትም እዮም ኣብቲ ዓዶም ኣስፋልት ብፀባይ ዝሕፀብ ገሌሎም ዝዛረቦ ነበሩ ናይ ቀደም ፕሮፓጋንዳ ማለት እዩ ኣብኡ ከዓ ብተመሳሳሊ ኣብዚ እውን ከምኡ እንድሕር ዳኣ ትብል ኣለኻ ኮይንካሲ ዓድዋ 10 ግዜ ዓድዋ ስለ ዝኾና ድዩ ይኹና በቃ ኣባላ ተንቤን ኮይና ዓድዋ ኮና ንሽረ ገፀን ኮና ንመቐለ ገፀን በዚን ዋጀራት ገፀን ይኹናሲ ወጀራት ገፀን እንተኮይነንስ እንታይ እዩ በቃ ኢትዮጵያዊ ምዃኑ ይፍለጥ እኮ ሰብኣይ ወይ ከዓ ትግራዋይ ድሕሪ ኢልና በትን ሕጂ ፀዋዕውንስ ሰብኣይ ይፍለጥ እዩ ማለት እዩ ምዃኑስ ንፈልጦ ኢና ፀቢቕና ማለት እዩ ትውልዱ ብንዳቦ ይኸይድ ኣቦኡ ከይደን ከዓ ካብ ትውልድ ሃፀይ ዮሃንስ ይውለዳ ዝኾነት ሓንቲ ኣዶ ኣለዋ እቲ ትውልድ እውን ከምፃልኩም እየ ማለት እዩ ብበዶ ቢል ኢናፍት ካብትናቶም ትውልድ ሓረግ ዝመፅእ ናብ ሃፀይ ስላሴ እውን ይረኽቦም እዩ ኣፍተር ኦል ኢሳያስ ኣፈወርቅስ ና ሃፀይ ስላሴ ብመውስዎ ይረኽቦም ማለት እዩ ራእሲ መንገሻ ገለ ስዩም ነዚኦም ኩሎም ይረኽቦም ኣብቲ ትውልዲ ከምቲ ትውልድ ዝብልዎ ተኮይኑ ብዙሓት ሰባት ፅሒፎሞ ዘሎ ሓቂ ዲ ሓሶት ከዓ ስለ ዘይነበርና ይንፈልጦን እቲ ቅንዕንኡ ግን እዘን ሰበይቲ ሕጂ ሞይተን እንድየን ኣዲኡ ድማ እየን እምበር ንሰን ኣይኮናን መራሒት ኣዲኡ እየን ኣዲኡ ከምዚ ገይሩ ይሕክመን እኮ ነይሩ ከምዚ ይብለን ነይሩ ከምዚ ይብለን ከም ሓንቲ ኣዶ ኣብ ከምዚ ዓይነት ጠብለቕልቑ ኣቲናን ብዙሕ ተዘይንዛረብሲ ፅቡቕ እዩ ኣበይ ተቐቢረን ብዘይገድስ ደስ ኣብ ዝበለን ከደን ይቀበራ ማለት መወዳእተን ንሰን ከመለን ከላይ ወሲዶም ይቕበርዎን እሱ ኦኬ እዩ ማለት ንሰን ኣዲኡ እየን ንሰን ኣይኮናን ሃዊኸን ንሰን ጥዑይ ሰብ ይወልድ ኣለኹ ኢለን እየን ወሊደን ንሱ እዩ ጥዑይ ዘይኮነ ብመሰረቱ ንሱ እውን ጥዑይ ዘይኮነ ብጥዕኑኡ ዘይኮነስ ብተግባሩ እዩ ጥዑይ ዘይኮነ ሰብኣይ ሶ ኣብ ክንዲ ምንታይ እየን ሕጂ ንኣብነት ተናዶ እዚአን ኣብ ከምዚ ይኾና ኣለዋ ከምዚ ኢለን ዝወለዳ ከምዚ ኢለን ገለ ዝብል ሶ ኢለ ሓደ ግዜ ይቀበራ ንምንታይ ኣብዚ መፅአን ዘይቅበራ ብሽረ ማእኸል ከተማ ኣብቲ ዓድና ዋላ ኣብቲ ቤተ ክርስቲያንና ዘይቅበራ ኢትስ ኦኬ እኮ እዩ እንታይ ብዛዕባ መቃብርሲ ክሳብ ክንዲ ዝኣክል ምዝራብ ኣድልዩ ማለት እዚ ክብል ከለኹስ ነካኣሎ ወይ ከዓ ከምዚ ማለት እዮም ትክክል ኢሳያስ ገብሮ ዘሎ ንምባል ኣይኮንኩን ካብቲ ናታቶም ፀገም ናብቲ ናይ ወለዲ ኸይድካ ምፅራፍ ብዛዕባ እቲ ዝሓለፈ ቀዳማይ ዝነገርኩኹም ኣድላይ ኣይኮነን እዘን ሰበይቲ ሕጂ ሓንቲ መዓልቲ ከምዚ እንትብል ሰሚዕናየን ኣይንፈልጠን ሕጂ ኣነ ኣብዚ ሕጂ ፈሊጥየን ብስሩን ኣብቲ ኣጋ ሕጂ ዝለምቅነ ዝቐነየ ማለት እዩ ኣብዚ ምቕባረን ከባቢ ሶ ብዛዕባ ናይ ሓንቲ ዓዲ ናይ ሓንቲ ወዶ ልዒልካ ክሳብ ክንዲ ዝኣክል ኣጀንዳ ተወዲእኻ ካልእ ኣጀንዳ ምፍጣር ይከኣል እዩ ማለት እዩ ምምሃር ዋላ ትምህርቲ ገለ ይከኣል እዩ እንታይ እዚ ብፅላ ምኹን ነገር እዚ ንሕና ስለ ዝፀላእና ገለ ይኮነ ኖ ሓደ ኢሳያስ ፀጋይ ዝተባሃለ ምባሉ እዚኣ ጌጋ እያ but the whole concept ብሰንኪ እዚኣ ዘረባ ኣም እርግፀኛ እያ ነዚኣ ክርማ ምዃኑ እዛ ቃል እዚኣ መሊቑ ከም ዝወፀት ክርማ ምዃኑ ፍሉጥ እዩ ኣብ ልዕሊ ፅምዶ ዘለዎም ጥርጣሬታት ብመንገዲ ናይ ኣወል ስዒድ ሕርቃኖም ከውፁ ዝፍትኑ ሰባት ከም ዘለዉ ይርኢ ኣለኹ ኣነ ፅምዶ ኩናት ጠጠው ኣቢልልና እዩ ዓብ ነገር ድማ እዩ ንብልፅግና ድማ መጀመርያ ኩናት ናብ ኤርትራ ናይ ዕንደራ ኩናት ንኸይገብር ጠጠው ኣቢሉ ሕጂ ድማ ንህላወ ናቱ እውን ስጋት ኮይኑዎ ዘሎ ምዃኑ ፈሊጥና ኣለና እዚ ክነግረካ ዋላ እንኮ ሰብ ዋላ ፅፍሩ ዋላ ፀጉሩ
ክትንከፍ አይደልን ነዚ ሬሳ ሻዕብያ ከአሊ እና ንብል ዘለና ብዝኾነ ዋጋ ጁጅ ማጁጁ አኽር ቲሉ ዲዩ ወላ ዝገበረ ገይሩ አቢ ነቲ ዘሎ ስታተስ ኮ ይዝረጎ አንተ ቦይ ነበርካ እንትኸውን ኢኻ የኒ ነቲ ዘሎ ነገርሲ ፋሕብትን የትወሉ ሽዑን ሕና ካብቲ ፋሕብትን ክንብገስ ንኽእል ኢና የዝብሎ ምክንያቱ መቃብር እዩ ዘሎ ብኤርትራ ሕጅቆ ሓደ ግዜ ኣብዚ ዝኾነ ፀገም ከም ዘሎ እዩ ዝርዳእኒ ማለት እዩ ማለት ነቲ ዓድና ሲ ፋሕብትን ይተወላ እሞ ምናልባት ሽዑ ንሕና ሸሪኽና ክንኣጥኢና ዝብል ሓደ ነገር ክህሉ ይኽእል እዩ ኖ ከምቲ ይብራ ገይርዎ ዘሎ ናይ ባዕልኻ ስትራቴጂ ሓንፂፅካ ማለት እዩ በዚና ክንቃለስ ኢልካ መንገዲ ወፂኻ ክልተ ኣውዶ ምሕዝነት ኣውዶ ወዘተ ዝበሃል ጌርካ ኢትስ ኦኬ ስኢሉ ፋሕብትን የእትወልና እንተኢልካ ግን ካሊኡን ክኣቱ ይኽእል እዩ ስቴክ ሆልደር ክበዝሕ እዩ ማለት እዩ ፍቱሽቲ ዓዲ ሲ أنا زبل حيلي دليتو مالت حانت عدين دحر زبعي زي بلا تخوينو زخونة نسخاد ما مالتيو بفولي ما ندي زي بالكان دحر كوي نفتس قبرك على سويك عزازاينت صلاواينت زي بالكان تصوني حسي يفرس سامو مس فرست أنا أبز فرست أنتي فريش حد عد مالتو كوتاي مالت موسيل كان أبنت كم زيت قراي كل تشحن 10 سنة عامة مرزنا برا خوينو مسمت شعو عزازي خان تعزازي خان كابيتهم صو أنت أنا عباس معنا زيريس مع خاطر لك كوسب كويس مع كان شو سبكو بولي عند خدمت الله تأكيد وقال خد كله قال سامتين كو تعيد مثلك سيريس اللي مالتي سبكو تأمي زخونة نجار هابن قبر كله قال أي ترأيه بك أنا سب شو أي ترأيه نسب سي زخونة ساعات علاتو بساب كونشيس كحسبوا له زفتنا له ساعات علاتو كم إنسان مالتي كونشيس اللي زي كونس بقى بتي لمداوي نهوتو زنبر بروجرام استقبروني حنقولوا محساب أبز جمرو الأوان كما وجز أمسولني حدا جاوانا ز أمسول كاودي منطقة الخبر عيغلي كوسب أزيو فلي فطري بايزوي مالت سبسي بخمزي خان حاسك يعتقد حجة طولة زلها كايداون حوي بركة مالتيو كابت زارو زلها زربا كري أخلقو سأجام يقولون بتشاد أي فرس مبر شعوس بعلتنا أخلاق ونعينا كساب زفرس أنت تتصبيخا نعخاوني خفرسكا بمنتاي ميلاد تقنعي خانسخاس انتي تزرقا يسرن زبال سايد فرس هيترام زبالا بحالالو سايد فرس هيترام زبالا بحالالو بمحارينيا كوم ندحر داتبل كوين كا من الباس ويلكا حبيت تقبل اختبل تخيليخا ግን ምጽራይ ብዙሕ ግዜ እዩ ዝውድእኹም ኻ ተዘይኮይኑ ኻ ቃልስኻ ዕላማኻ ንጹር ጌርካ ከምቲ ይብራህ ዝብሎ ዘሎን ኣብነት ኣብ እንካን ሃባን ዝተመስረተ ቃልሲ ክገብር ንኽልታዊ ሓድነት ብከምዚ ጌርና ክንሓብሪና ወዘተ ኢልካ እውን ናይ ባዕልካ ካይዳ ክህልወካ ኣለዎ ከም ፕሮግራም እምበር ስኢሉ ሕውሱስ ይበል ተሓዋዊሱ ርኢና ኢና ንሕና ዘፅረየለ ዘየፅረየለ ጉድ እዩ ማለት እዚ ክትሓስብሉ ኣለኩም ብርጌድና ሓመድ ንባዕሉ ክሓስብሉ ለይግእ ተስፋ እገብር ገዛ عنده خداخم كخف لوعل سنفي تعويض غايفل سرعت كالي بوليس غالي هيريتو في الليل حساب في الليل كله غالي كله على عندك تصرف على الجمعة سؤال خمس عين زربا أنا مالتكم نجر زلوا زربا الزرب مسيلوهم زي كعنت زخونة سب مالتيو بزعبازي خزارة وخلوا أنا قرم يزبلنا نزل حجلهم لهم مالتي أول سعيد سي حنت منم مواز بهالنجر كابزي ولا مسبات حادي مالت تزنبوون تزقروا يكون كنت تزنبوون وعلو كزارب كلص تزقروا كابني وعلو أمره زي وتسب مخانو كحبر الكاغلي أفن تعكن أفن تخفت اللي بيعكن يمزول ولدنا ني أول سعيد أفو خفت كله مالت ترى انترفيو تاع زقبروا الوان ويك أنا تص انترفيو زقبروا لكافتي بروس كافت زقروا وصاي توطيحو قال ندارا اي كاب سكرين كاب زقروا وصاي كزارب كله تبتبل زربان قوم نجر حنتي تعيتي يتايز بالون يبولن مالتي حنت تعيت باراجراف زي يكون عنقص زي كونس سنتنس كان نصنوا على هيكلني مولا حسابسي باغبابو هانيصو ملأخت زلوا رزن زبالة ملأخت زلوا خلت جزيت ترجو ما يزارب كم زي أمثلة سبي سو ودعتو زي عدهم زي لتصرف زوعل جل تصرف زوعل واجا يقولون جل زبلسي يعني عسرت شو ما أنت سمانين جل ملأ عامة مرز موت بعل رأس الله بنجا جل مالتيو سباتيو ندل على تصرف زوعل ريسا عزم يتصرف ريسا زي كونس ريس عزم تصرف زوعل سبي ونوعل مالتي كما كرك الله حد جزي يجرم أنا كما يلي إزمو تصلهم تمكم تزول سباتس كما يلي إزمو تصلهم تحاسوت قالت تبل تغيليها حقكو خيزارب محيلو وايو نوعلو مالتي يحالفاي صمدو قوركو خمزي قوركو كمزي لي تفعل نير تهزبي قال يبلو بتحد وقن كأتها زرباب زلاتا مالتيو
دربيه بلا كوميتي زربا اب ستيج እንዳደረፍኩ ሰመረ ርእሶም ወደይ ከም ዝሞተ ነጊሩኒ ይብሉ ዞም ወላዲ በጣም ዝገርም ማለት ታሪክ ማለት እዩ انا اب ستيج እንዳደረፍካሲ ወላድካ ሞይት ኢሎም ኻስ እንታይ አኻ ትገብር ከመይ ነይሩ እንደ አይ ዶንት ኖ ናይ ቤት ጽሕፈት ዝነበረ ኣብታ ስተೇጅ መጸንታ ጊታር ሒዘ ደይቦ ከለኹ ወዲ ፍራይ ሕማቕ ተረኺቡሎ ብለን እንታይ ይብሎ ወልዓተ ጉዲኡሎ ንዓናይ أشحت زبيب تقدمي دلو أنا بيني قاعد جيتار تصور دلو بل إليه مويتو دي إليه كده أوبرو إليه ماي جاد كبيريزي بكا بحق خبير فولي إذا تاريخ زي بايزوي فولي كم زي عينت حدا قداي قد إموكا بزعات قداي ناقبر كان نهالخا ولادكا كم زي خون كله نالت كم سب كوين كا سمعت وتحاسب وغلها نمنت أيهم غيرو أبينا مدرخي قلاي فلت إني بايزوي تمدرخي يكون كون أنا فلت يتحاسب جن كم زلوا كم تزبلوا زول نحركوا ينسي فولي فتس أمونيو زي رسع فتس أمونيو أمون السخاء أخل تعيوت هاتوها يوم خا تحدث تقدم لك تبعي الكاز زجرمي مالتي زي فولي نجاريو أنا زجرم نجاري أقوله كبيرهم بليت كبيرهم وديات هذا شو ساعة حمشنا نقول إذا عين توفينت كنوفة دلوات سلزي كنا اتقال صعوبة هيكل أجا عند دليت فتح خوينا مش نقال سي قال إذا كاسة سنتين أنا كنعوت زين خل because دخندز زاكل مسوات دلوات يترف دلوات كنكون نتوم نت مسوات تزخفلوا كان إيه زموني هاجر فقر يخبها للزقل بلك أنا يمتى أخبار ناي ميرون نسخة زي تعود كله مخنيات ويكا زي تعود ولا مخنيات ويكا ما خذ أمسول سبات زي عود ولا مخنيات نسخة نيقودي موسنا بوليتيكاها قطر خالي ليت خالي إخات الزارب مالتيو نيقودي موس زبال حيبتنا يسكروس زول حدا بزعات امكت زنقرأ يسوع كريستوس نا يوحنس وانجيل معرف كندا يزولو كلته سامتين كخومو مالتي تيتغاغي ابو زولسي معرف سلسته بزعق انا زغي لهم تا نغري جن وي كلته وي اوبتات كباب زول سبعي وكلته مثلني ازي نيقوديموس زبالسي مشت وانجيل كمهاري مص نيرو نبي يسوع كريستوس بزعوا وانجيل نغرني بلو مالت بزعوا تحدش بزعوا يسوع كريستوس زاروم قالات يمسطو يو دس يبلو ግን ከአካብቶም ህዝብ ዝመጾ ወቀሳን ንቀፌታን ገለ ስለዘሎ ቀትር ኸአና ኦሪት መምህር ይሩ ማለት ከቦተናታቶም ሲ ከምዚ መምህር ኦሪት እዩ ረቢ እዩ ማለት ረበናትዮም ዝባሃልቶም መምህራን ኦሪት ኮም እዩ ሕጂ መን ይዝከረኒ በዓል ከም በዓል ሜሮን ዝኣመሰሉ ሰባት ይዝከሩኒ ገለገለ ብርጌድና ሓመድ እዮም ኣብ ገለገለ ኸ በዓሎም ሻዕብያ እዮም ማለት እዩ ሶ how it come ወይ ኒቆዲሞስ ይኻት ኮን ዘለካ ወይ ስኢልካ ሓትገር ኒቆዲሞስ ናይ ፖለቲካ ኤሊ በሓፂር ማለት ትክክለኛ ቃል እነዚህ ንባዓል ሜሮን ይገልጽ ኢለ ዝሓስቦንስ ሃገርን ህዝብን ፍቅሪ ንዕላማ ዝኽፈል መስዋዕቲ that's why ቃልስና ረዚኒ ንብል ሰውና ይኮንና ንኮን ዛረብ ስለዚ ኣዋጅ ህልውናን ድሕንነትን ህዝብ ትግራይ ንምርግጋጽ ዝወፀት ኣዋጅ ኮይና ማለት ተሕጊ ዝተቀረጸትላ መበገሰ ነገር ኣብ ዘይንውር ኩነታት ኣለና ብንውር ሕጊ ነካይዳን ክንከይደ ይንኽእልን ብንውር መሕሰቢ ነት ኩነታት ክንፈትሖ ይንኽእልን زينور كناتات ينازلنا نزم زينور كناتات زينور حقي سيمبلي بقى مالتي سيمبل لوجيك مالتي اتعجز لنا لو كناتات يبل اي تاماني المالتي اتعجز لنا يو كناتات زينور كناتاتيو زينور وصع له زينور صقم مصينا له نتي زينور زخونه كناتات نمفتح لنا زوصانايو حق دما بنور كنفوتحو سلا زين غل زينبر حق እዩ ያትል በሐጽሩ ማለት ሶት حق زينبر مخانو ፍሉጥ ይኮ ምንም እዚ አካታዓ ነገር እኮ የለን ሰሞያ حق ይፈልጥዎ ሰብ ማለት ሰብአው መሰል ይፈልጦ UNHCR ይፈልጦ ሂማን ራይትስ ዎች ይፈልጦ ገለገለ ሁሉም ይፈልጦ زينبر مخانو ንዘይንብር ኩነታት ንምምላስ ግን زينبر حق ይኻተውጽ እዚስ አበየና ዓዲ እዩ ሎጂክ ኮይኑ ንዘይንብር ብዘይንብር ከይድካ ትምልሶ ከመይ እዩ كمزي حد غزي نحنا نبعلتنا انا بطعمي كمزي عينت نغرات نوقس اطبيقنا نبر اب ايثيوبيا انتاي زبال كونتات مصين ير مسلكم 2013 عام تمرت زينور غيرم يقالو سنا سلازلو بزينور منغدينا نقالسوم داول مصيمنا
بأورو قن إحنا بنور من قدينا نقال سومنيرنا بتشعوان بنور من قد مالت نوعدنا موتيم كورو حاسيبهم وريرومنا يقاتلوا نيرهم يزرفونا نيرهم حيواناتنا يباسابوس نيرهم بوزح نجر يقوروا نيرهم بوزح نجر ولا أمانتنا نوعلو حتى فطيرهم بوزح شجري فطر لنا نيرهم نزيد نقال سومنيرنا نتنا نوريت ناتهم يزينور حجر ما كم بتمساسالي قلت كنا بلا خلنا بتقرأ كوين إمبر كم بتمساسالي نبور زي نبور كونتات الليل نت زي نبور كونتات زي نبور حق وصي خا هتكلا خليل تاين تايز بالحق خا زي نبور توص كم يجر كأخ بتي نتتفقد زفتر كلو من قد غيرك ما فتح خط فترة اللي تغل نعرفت عن الساينة غير كان قدم كتير قص جباني رومالتي سو كيركا زيتي عند حكوين كات بروبلم كابي تفتيرو بر قال بغالي زي دغما انا ما حضروا له النخل نزي زي نور كونتات كن علي له النخل حق يدينا يا بك مغنياتو زنطلطل حدغان هنا لولاونتنا توريرو حزبنا تفناقيلو نحلق قلمتا توزللو طرح خيكونس حزي تخبيبنا لنا قرم ناتنا إلاس ملاش كم زيبل روعي كفلي أدي أتصل نبلنا أمونا نيرن أدي أتصل بس مراب في الليل ما بكتمام غلا فلتين أمو أتصل قوال عدوين مقصة سماي وارسن أدي أتصل أبقى ربا كم زعرفها بس مراب مسكدكو سميعي نملس بتعمين زفوتو أنيرن مرجع 9 شعات نمتيو لدو طياليو نملس كابسلطان كورد كبلو خلو نفات ملس وكو بلي حمرح ييلن نتا تلفزيون كسبر عدلين نحنا دك عدوا أشنكو عيدو نحناس دورهنا ونراعي كفل بس حنيين ييلن أدي أتصل حقانيين هاي لديفيد كابدور عدوار حقوق زي حسب بزعوا شرقديفو بزعوا عدوار يزارب أموسي إتن كوكونا يدور هناون راعيك في البيت حنيين أمو قد عدوار ندك عدوار قدفولهم كدبل نفوتو يبل ناتنا إلاس ملاش نمن نهاي لديفيد مالتي بزعوا شرقديفو بزعوا عدوار يزارب نسخة بزعوا إيرتراو خوينكا بزعوا أب إيرترا تولي كاتعوا خالو هدمو نبحقوها قديفكا بزعوانا تزارب توعي الكاس هاي لديفيد كابشرو تولي دعاويو بزعوا عدوا مزراون ستالين ود عدوا دي ود من تاي مخاني فلتن ستالين كاو توليدو بزعوا عشرة مزراون what is the difference الرأيهم زم سبات مالتي تعياتا يكونوا زولكم بمغنياتي كون يلوم عدوا قلي ولوا مالتي دورنا وانت مهيرانين راعيك في البس حينين وزت قل زبال بارو فغرايو دورها أبزخون يكون عالم كيدا أي تمهرتن كساف حجي كومون دحر كوين تناتاتكم راعي كفلنا إنه علناتنا إلاس ملاش كا كمنا يدوره تخوينو دوره سيا انت حلمت ترى يوم يلوم ولدنا بزعب حانت ترى إخات حلم زلخا مالتي راعي كفل بصح 4 ماستر سيا لغا 4 بي اتش دي حاز 4 ناي تايز بحال مصنع تقربس ريسيرش بيبر يالغاسي دوره سيا تحلمت ترى يومو كابزي يحلف ديغري يبلكم بمسورتو هايل دبيت اني دغفو زي كونس يقامول اندي حساباتو مغلصيو جن ودي شريخه بزعوا شريخه حسب نسخه انت تفلط نيركا بزعوا قالس حزب تግራይ اي بشرنا تقاليسنا مصينا يا تقالس دامو بزعوا شرنا هنغركا صبيقنا مالتي تقالس كو كاوي موصي بزعوا قالس دمن يفلط نيريو زيد حراي اندامص ساب ጫፈላ መጣ ኸይድ تقالس مالتي بركوتهم مسرتنا يتقالس ابد ديت برخا يتمسريتو هذي شرس نقالسس أي فلت إنيو قل اللي خوم زعينا بزع 10 خاتم مرامر قل مليل كداون نهت قبر تفتن هو أريو who do you think you are لو فرنج مالتي بعلناتنا إلى اسم الله بزح كي تزارب أن نسخة بسرعة أي ملكة كان بزع عوادنا خنزارب بزع خصم دينا خنزارب بزع شردنا خنزارب أي ملكة كان كلك خلقه كم زي عينة رؤية نختب أي ملكة كان كم تطول زل خان ختبل يملكة اللي كات تزارب الله of course جن كابتن أي راعي كفل تمهير أزول كادره كأتحلف التحساس باب الكاميرتي أزيني عاشة مكحتي أبو مسرته 9 شعات عام تمرت مرت أن حرد أسعيرو ورد جلز زلوان ساتن كافت مريحنة نزي مراد نيمبر بزعتنا مرت أن سكريت بالوتني فلت أصل زمراي لي جنبتن أمو خاز ولو وكاتنا نعي حتى نوي نعها مخا سامتين جلز ولو مالتي من بلوت يقول أنت ردي خاني أنا خا ود عدوا يكون كن ودي شرندي ود عدوا أصل زقون كازو تقولون سوات كألهم جن عدوا أنا مشرة مسخصوم مس مقلة مس عدقرات مس انتجو ويدو مس سامتين مس جروسرناي مس ددبيت مس برخا قال فليه زري له مخنيات يبلين اتوم كابو زوص السبات يوم استيل حجون صقم زفطر منبر اتوم سبات تعدي كونه فطيره ويكا مولو حزب عدوا يكون نصقم زفطر زلو نساتمو ناي وعلاتهم نيتورك مسريتهم افت نيتوركم سلازلو يتصقم صاب شره ناي وعل نيتورك زلو سبلو
ኣብ መቐለ ናይ ባዕሉ ኔትወርክ ዘለዎ ሰብ ኣሎ ኣብ ራያ ኣላማጣ ናይ ባዕሉ ኔትወርክ ዘለዎ ሰብ ኣሎ ሕመራ ተትኸድውን ናይ ባዕሉ ኔትወርክ ኣለዎ እቲ ኔትወርክ ይሽግር ፈጥር ዘሎ እቶም ዓድዋ ዘለዉ ኔትወርክ ፈጢሮም ዘለዉ ሰባት ከምቶም ኣብ ካልኦት ከባቢ ዘለዉ ከዓ ነዚኣቶም ፕሮብሌም ንሕርዳ ክሪኤት ዝገብረሉ እዮም ኮይኖም ነዚኦም ትቃወሞም ንቡር እዩ ህዝቢ ዓድዋ ኣብዚ ወዲ ዓድዋ ዝበሃል ክንደይ ድኻ ወዲ ዓድዋ ክንደይ ጽጉም ወዲ ዓድዋ ምሳኻ እንዳተሰደደ ምሳኻ እንዳበልዐ ምሳኻ እንዳተማሃረ ንሕርዳ ትፈልጦ ኣሎ ኮይኑ ክንደይ ሽጉር ወዲ ዓድዋ እናሃሎ ንሕርዳ ትፈልጥ ኮይንካ ዓድዋ ኩሉ ሓሊፉሉ ኢልካ ተኣምን ንሕር ኮይንካ ንስኻ መጀመርያ ግዜ ኢሎም ኮይም ቶም ደቂ ዓድዋ ሓቆም እዮም ዓድዋ 10 ግዜ ተዛረቡ እንድሕር ዳ ከምኡ ትብልና ኮይንኩም ሲ እቶም ኢትዮጵያውያን ተጋሩ ሕልፊ ተጠቂሞም ዝውሉ ሲ ትክክል እዮም ማለት እዩ ኢሎም ካብዚ ንላዕሊ ኤግዛምፕል ከምፅልካ ይኽእል ንሕና ተጠቂምና ንሕና ተጋሪና ንፈልጥ ምንም ተጠቀምና ነገር የለን እንሆ ንሕና ብርሃፅና ገለ ትሪእን ዘለኻ ማለት እዩ ቆርቢዕ ክሳብ ዝዛረብ ብደንብ ገይረ ዝዛረብ ዘለኹን ረሃፅ ብርሃፅ ኮይነ ዝዛረብ ዘለኹን ንኽሰርሕን ንኽዛረበሉን እዩ ዝተማሃርኮ ሓላፍነት ዝወስደሉ ነገር ገለ ፕሮግራም ገይረ ዘቕርብ ዘለኹ ከምኡ እዮም ሰሪሑ ዝነብር ዘሎ ትግራዋይ ተመሳሳሊ ባዚ ሲምቶክን ትግራይ ዝበሃልካ ንዓድዋ የጠቃልል ንሽረ የጠቃልል ንመቐለ የጠቃልል ናብ ቃልሲ ገለ መፂኻ ንሽረ ስለ ዝኾንካ ብዛዕባ ሽረኻ ተዛረብ ከምዚ ገለ ጌልካ ዳውን ክትገብር ተፈቲንካ ገና ጉንዳ ዓዝና ክንፀፍዓካ ንኽእልና ብዘረባ ማለት እዩ በሊሕ ሰብ ሞፂ ከምቲ ናይ ቀደም ቁምጣ ሰረ ተኸዲንኩም ተቃለሱ ክትብልና ከለኹም ኢልና ኦይ ኢና ንወፅእ ዘንከ ይመስለካ ሽዑ ሎም ዝሽጎድ ሰብ የለን በሊሕ ሰብ ይሞፂ ዘሎ ሶ ኣብዚ ጉዳይ እዚ ኣፍኩም ሓዙ عجبنا نقولكم مالتي عجب أزين إحنا كم بوليسي نعم ناشنال سيرفيس يكون ناس غير نازلنا عاد خاطر إحنا سي ببيهرا وجبو بحق مقدن جاجسي عبت قرايت راح يكون أعلم سامعني يا زخوان مالتي عبت تعطل كابزنا أسق ساعة زعاوي قفات الطويل كبرها مدار محرنا أب حقهم صدقون نتسوون هلا أب حقهم صدقون سحبها على تجري مالتي سوزي ميزان قطعت عزل لك تعدنا كل مالتي ويراز يتكهيبك صلاة الله يقبرني كم فرادي مالتي مع كالكوليشن كنسرحينا كتصبغ حساب يومسي أب حقه دقون يطرح لك قال أب حقهم قال لك أحد يفكايو شو عتت ولدي لك قطر صويل كات أجمع بالكان شوعته تولد تسوق تجري سلازلو كل سبك وصح سلازلو شوعته تولدي كله عدو من تقاليسو من كغرف لك بقى قصر خنجمرينا مالتي سليدا خوصي بقى من شوعته تولد تقاليسو من يتقالس اندابله خوص مالتي كنوصينا ندحركم تلكوينكا بغمغام ندحر غيركا قالسسي بستاتستكس غيركا بقصري ككندزي يمصو ككندزي بكوتا ندحر دا غيركا قالسي هو قالسي استقالسي قالس زي تقالسها أي تقالسني obviously بقى منهم ولا حد ترجم يقول جن كم نحرت تتمسسي ونحنا نتأم تبعلنا أنا حق زي نقرأ كمالتي نحنا نتأم تبعلنا وكيف لك الله هو اللي زعوا كله نجيرك كأبز حلف أوان مالتي بزح كزارب سلزي له specifically أمبر ما اللي سألكم يكون نتومكم جيلكم تزاربوا زلهم هو اللي زعوا كله وردا مدى إذا كوابي أنسي سلا خازي بملؤ أخصم شراء وزت كباب زولو زي بومول اديابوسي نصا موصانا حجي بقى حجي ايم تقالسنا نغنا 300 عامتين نقالسن بوزي صبصاب نحرمصي خا مالتي غنا 300 عامت كا خالي زخونه خباب خقالس مالتي نحنا خو بالله تصاصبنا اب حقونا اكونا سامثينغنا مالتي اندا تقالس زموته نحنا خو بالله تصاصبنا نسخا خو بالكم بصبصاب جميرك حجي تمالي تقالي سدو خم زي غيردو غلت بلا حسي خان نسخا نبع الخون اي تقالس كانتم تقالسون حجون ستيل مليشم دقيمون مليشاتات حواتنا بعلمهم 9 عامة مرتو نيرنا إنا مالتي تقالسي بخمزة له ناوسر خيدون بعد ما مصانحي مزحلت إيد كوين كبر شلوك وقصاب سلطين زمت وتدر مالتيو هزبي أدياو يسلطينو أصنحيو حجونكم بأنا بيلي جمير بسلسة قص شعبي أبوتي آتيو حيل مكلها الإثيوبيا مكلها سراويت إثيوبيا أنا سراويت بلصقنا اللي كتصوع زلها أنا مكلها الإثيوبيا ولا بتزاوري سراويت بلصقنا ناي ولك منجست يكونن جن التحيل بتقرأ له خمسة لوخة بسلسة قص آتيو بجوندر آتيو كساد جابا آتيو بحمرة موتي مالتي شعبي خابوتي آتيو سلازي 4 حمشتيو نازي كله زقالة زنبره مليشاي عتو حيل داوي نير كداوي زمت حيوي زقمت كهذا نيرنا كل زي مليشا مالتك أب حقوي أبوي أكوي something دنبره كله مالتي صاب كم جيرهم تقاليسون قل سامتين تقاليسنا قل كابس أبس أو نجبر كاستازيكس كم جير كام بس إخا مسبح حقوس تقاليسون زي تقاليسون ما بالانس ندجبر
أرينا ده حق خان تخوين كذا ليه بحساوي زيت بالانس ده أنا تجورة زيت فتن ده ستاتيكس ده أخوم غير كذا أدي سحر ديستريبيوشن نايت أرسل أخوم ده أدي تجورة ده حمش تجزي شو ديستجزي ولادي سأنا تولدي سلسة تولد كله أب كبابينا سلسة تولدي أبو الناس أنا زغصل ساميزين كوي سلسة تولد سي أبو الناس أنا يقصل مالتي أبو حقوي يبلين يبلك تسويه أبو خاخه ما يصير يتحرك قصير ما تسويه أبو حقو تسويه أبو تسويه نوع على كسوا حمش تقدر شديس تقديه مالتي أزومكم زي زوال شفت سبات كابيكم زموس أي فلوت اليوم بصرف تقارس مسرتاويان سبات نيروم اليوم أي فلوتون فلوتو صالوهم حجي بقى بسروس صاب كأجميرو قطر مالتي من نادي زخونه زربا ام جميرون بايزوي ولك خا سلام تكون تግራይና መጽ አዲስ አበባ ተሐድመለ ህድማት አዲስ አበባ መኻር ተጀመረ 4 ዓመት ቅድም 2 ዓመት እዩ ቤታቸው በዛ አይዜ ከደን ጻርቃም በዛ አይዜ ከደን አፋር ተዓጠቀ ኃይል በዛ አይዜ ኮነን ከይዱ ዛ አይዜ ዕላሙ بخدي بهالة تعزب زلوا مسلكم يوم معراري يسلوا تأواجزيس ولا حن تجمع يفترن توم حجز خرج زلوا من أسي بسنك تأواج يكونون أي تجيتاچون أمنت كافتم من أسي حدا يخوم إلي يخيدو نسونا هفتو نسخانا هفت خيلكم دقار زلهم ببزرخوكم يخيدو نسو تمن أسي حجينا وقع زلنا جن تنحجز الله ديهم ما نايز جبر زلق كاي عنك بتحجز زخاي أواجي حتى تخوينسي من معين التقاوم من مسكن أيناي حق وصي أب تقرايسي قالسي نوع تقالسو توهايلو بهراو دحنነት توهايلو كوماند بوست توهايلوسي معاز أيو عين قالسنيلو سب عمص وصي كازفلط أي سؤال اللي تقالسه تزحلف عمتسي سؤال اللي زاتولك بعلن دخدنا ببرخاتات مسلطني تاي حق لي ودا نتتولد اللي خان حركوين عدون مدحانسي اب العل تقرايس انت اي حق لي ونيرو أينا حق وصي خدا قاليس كان نيركا كندي حق خوصي حنيركا انت عنقصات كنيرمو منم عينت حق كوين ورن نبعلها تهدم كلخاس ناب برخاتات تنبين كتورد كلها ناب قلا تنبين كبابي انك تهدمو خلخومس اينا منم حق كو زوصخم حق كوين ورن تمن اسي موصيو كان حناكم يغبا سلاز نبرن تخكلنيا سلاز نبرن موصي تقاليشو الحين واوصيكم بودحري انسو مسحانششكم لو مستردكو اي قالسني نزي انت خوينو ازيسي بقالس زفتح يكون بوليتيكاو مفتحي زلو ويلو مس مصكم يكم حق صديقكم سو أبت زحلف أوان عدخت كلا خلوخم زي نبرة حجي لمن تاي حق لي اتحقن حركم زي خوينو مالتي حجي زليكم حقي اتمن اسي سلاز فلطكم من سلاز غورحلكم من تنسخاتكم تغورو زنوركم صوتاتاتن ገለመለታትን ዝባሃል ኣብ ልዕሊ ዝኾነ ንፓወርኩም ክትብሉ ተግርዎ ዝነበርኩም ከምዚ እኮ እዩ ክልተ ገደላት ኣሎ ነቶም ገደላት መንእሰይ መሊኡኹም ኢኹም ትሰግርዎም ዘለኹም እንዳቀተልኩም ማለት እዩ እንዳተቀተለስ መንእሰይ መሊኡ ብመቅተልትን ብመስዋዕትን መንእሰይ ኢኹም ሰጊርኩም ማለት እዩ ነቶም ገሃምስታት ሕጂ እዚ ኩሉ እዚ እንዳነቀሐልኩም ምስ መጻኢኹም ትሕገጽ ዲኩም ንምድሓንሲ ኣየና ሕግ ዲኹም ወጽኢኹም ነርኩም ቅድም ሕጂ ኣየና ሕጊ ኣየና ዓመተ ምህረት ዳሕገ ወጽኢኹም ትፈልጡ ንሳትኩም ከምዚ ዘለ እዚቲ ኣዝዩ ፍሉይ ዝገብሮ ማለት እዩ ነቲ ሕጊ ሳስዋይ ከዓ ተቃውሞ ገጢሙኩም ምትእማን ተመስተትካ ትግራይ ክትከላኸል ግን ምሕላፍ ዝኽእልካ ሓግታት መልክዕ ንመትሓዘ እንደ ብረጽርስ ተኣምደልዩ ኩለካስ ዓለም ስምዕና በይዛ ክንዶ ተለመኒ ግዛዕ እንዳበለ 50 60 ደብዳቤ ጽሒፈ እየ ኢሉ ጽቡቕ ንምንታይ እዩ መፍትሕ ምንታ ክመጽእ ንምንታይ ኩናት ምንታ ክቐሪ ንምንታይ ሰላም ክመጽእ ህዝቢ ምንታ ሕቶ ክምለስ ግዛዕትና ክምለስ ወደ ኸም ኢሉ ደብረጽዮን እሺ ጽቡቕ ሶ ዓለም ሕዝን መቐለ ክመጽእ ኢላቶ ዓለም ማለት ያው ኣሜሪካ ማለት እዩ ትልሓሸ በቃ ተጽዕኖ ክፈጥር ልኽእል ኣካል ኣሜሪካ እዩ ዝኸይድ ሶ ንመቐለ ክንመጽና መፍትሕ ክንገብረሉ እቲ ነገር ስለዚ ካፍቲ ለቋረጽኩሞ ካፍቲ ለባላሽኹሞ ጀሚርና ክንዕርዮ ንመቐለ ልኡኽ ክንሰድድ ኢና ኢሉክ ሶንታ ስምዕኒ ኢልካ ትልምና ነበረት ዓለምሲ እሽታ ኢኻ ትብለለኻ ክሰምዐካ ኢላ ንመቐለ ክትመጽእ ክትለዓል ከላ እንድሕር ተተዓናቓኽፋ ኮንካ በዓልኻ እንድሕር በዓልኻ ሰበብ ኣስበብ ኣልሽካ ጉዕዞኦም እንድሕር ዕንቅፋት ትፈጥረሉ ኮንካ ከይመፁ እንድሕር ትገብር ሃሊኻ ታይ ድሌትካ ኣይፍለጥን እዩ تدليت بمسارات يفلتن اتحج حقي أوصينا حزنا يولنا زبل زلو اتيكاب شعبية تماهيروم زوصدو حقن اتبمساراتو خاء نتب تخباب زلو محبرسب شوقينو كقالو سطرح زي كونس فيهيت كيبل أمو ودأتو كم امني تدعنينهم نزل ألمو مالتيو كمرحوز زدليلو ويكا زخون ناب زخون بوتا خلق هو انت سناب سودان يخون تسناب كيح حرد تسناب جمجم
أي ملكتن سلزولهم زوجو حق إمبر نايب حقي تقرأي بحق قدم حجي أي تقالسن أي فطنا نيرم سجمر أي رخبوا نتمن إسي نيرم نوعلاتهم قويم هاديمهم يمنيرم بعلو من إسي كيدو سلطينون عدن مدحاني تقاليسو تحق نسيو مالتيو كابزين العلي زخونا منم عينت حقي يبلون كابزين العلو وصا زخونا حق أي نبرن نيرنا لي إنا تبوتا بفلطينا كله تقبر مالتيو من إسي كاب كتما خير يتقاليسو وصيو مالتيو كاب بوزح نجر قديفو وصي يتقاليسو إزي ناي مدحانا بزخونا له قال سي يقبأني لبز أمنوا لخا تقاوموا مسال على مالتيو حق صديقنا إنا كنقفف لنا إلو سو تحجزي ديهومانايزد زخون حق يخبها الكله نزي حجزي زقاوم ما زخون يكون أكل تحجزي تخكل هيكونن إلو مقام كجمر انتلو تخكل زي يكونوا له مخنيات بمسارتاوي أتحازا دك سباتن مسالاتهم من أبقمت وش زي إتو حق سلا زخونه بزبليمبر نجحنا التجراي زوج حق خوينو نعون مقام إلو زقال زخون يكون أكل يلن زي يتحق مالتيو لو أمكن أخونا لكم يزمنا صبغ اسمعنا تشاو دحنا قنيوتا هنا صايريتو تبلو نجر نحرد اللي خا مالتيو أبتناي كومنت بوكس خطرفوا لي لابو صبغ اسمعنا